اے بیسیوں اسٹار و ستارہ منی جنرل تئی سینہ ءِ سرا لگتگاں۔ اگر بلوچ قوم ءِ مقابلہ ءِ واسطہ تو جتگاں، تو تئی اے ستارہ مئے بوٹ ءِ نوک ءِ سرایاں۔ نہ ما ترستا، نہ ما ترسیں۔ منا لوٹے راضی بکنے، گڑا بالاچ ءِ قاتلاں تربت ءِ چوک ءِ سرا پھانسی بدے۔ یک ڈوری کھے، اگر تو ہوش نہ ہن نزو، اگر تو وتی عقل بر سر اقتدار نیاؤ، تو منت کنے بلوچ اسلام آباد ءَ بیا، بلوچ اسلام آباد ءَ نیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نون تو گلگ دارے کہ من گوں تو گلگ داراں چیا۔ نون تو نون گلگ دارے کہ من گوں تو گلگ داراں چیا۔ تو کدی زاناں منا زرتگ وشاں کتگ۔ منی محترمیں واجہ و دوستاں اور معززیں مات و گہاراں، سئے روچ پرندوشی شپا کہ مئے چندے معززیں با محترمیں مات و گہار بلوچانی، مئے عظیمیں گہار بی بی ڈاکٹر مہرنگ ءِ قیادت ءَ وتی بلوچ لاپتائیں براتانی بازیابی ءِ واسطہ اسلام آباد ءِ وتی ہما برسر اقتدار کہ آ گوشاں بلوچ ناراض بلوچاں ما وش کنگ لوٹیں، بلوچ پرچہ تو ناراض ئے؟ منی گہار بانک سمیا وتی پیغام توکا واضح کتا کہ من پرچا ناراضاں۔ تو انگا نزانے من پرچا ناراضاں کہ منی برات تو مسا کتگ و روڈانی سرا دور داتگ و انگا جست کنے من پرچا ناراضاں۔ اے دور توکا، اے دور توکا تربت سرزمین سربرا تقریباً 1000 لاشا چہ گیشتر مسخ شدہ لاش کہ ملکا تو گوشے یک اسلامی ملکی، اے ملکا تو گوشے عدالت ہا، اے ملکا تو گوشے ما یک ایٹمی طاقتور، یک مہذب ملکیاں۔ کجیں تئی عدالت، کجیں تئی طاقت کہ تو وتی طاقتا بجائے دشمنا گوں ہرچ بکنے، وتی جندے نہتائیں قوم سرا تو وتی طاقتا ہرچ کنگائے؟ معلوم بی تو بزدلی ئے۔ اے بیسیوں ستارہ، اے بیسیوں اسٹار و ستارہ منی جنرل تئی سینہ ءِ سرا لگتگاں۔ اگر بلوچ قوم ءِ مقابلہ ءِ واسطہ تو جتگاں، تو تئی اے ستارہ مئے بوٹ ءِ نوک ءِ سرایاں۔ نہ ما ترستا، نہ ما ترسیں۔ مرچی تئی ظلم و تشدداں کہ بانک کریم، بانک مہرنگ ہمے آواز ءَ پیداگ انت، تو گوشے من ناراضاں۔ من وتی ناراضی اظہار کنگا پیداگاں۔ منا وش کنان لوٹے تو بالاچ ءَ کہ آ تئی قبضہ ءِ توکا بوتا، تئی سی ٹی ڈی ءِ اور ریمانڈ ءِ توکا بوتا، بجائے کہ تو آئی ءَ عدالت ءَ پیش بکنے، یک بزدلی شکلیا تو برتو کشتگ و آئی لاش دور داتا۔ منا لوٹے، منا لوٹے راضی بکنے، گڑا بالاچ ءِ قاتلاں تربت ءِ چوک ءِ سرا پھانسی بدے۔ منا تو لوٹے راضی بکنے، تمام لاپتہ بلوچاں بازیاب بکن۔ منا تو لوٹے لاپتہ بکنے، منی سائل و وسائل مالک منا بکن۔ نوں من گوں تو راضی باں۔ مرچی آ وت اسلام آباد آتکا، تو نہ لوٹتا۔ بلے اے ظالم، اے بزدل کہ نہ اسلام اشی اجازتا داں، نہ انسانیت اشی اجازتا داں، نہ اخلاق اشی اجازتا داں کہ چند جنیں آدم، اے منی سپاہ سالار، کہ ما ہمے سمجھتگا کہ تو حافظ القرآن ئے۔ تئی سینہ ءِ توکا رب قرآن موجود ایں۔ قرآن گوشگائیں، "واقسطوا ان اللہ یحب المقسطین۔" عدل و انصاف بکن کہ رب عدل و انصاف ءَ دوست داری۔ ما محمد رسول اللہ ءِ تاریخ ءَ چاراں کہ بدر ءِ قیدیانی توکا دشمن ءِ یک جنکی، کافر ءِ یک جنکی، حاتم طائی ءِ جنک کہ آئی سرا گشان بندی گرفتار بوتا۔ امام کائنات چارگائیں، یک جنکی ءِ سرا گشان نیستیں، وتی چادرا دنت کہ برو منی آ فرزند ءِ گوشا جنین آدم ءِ سرا بدے۔ یک کشی واجہ اے دشمن ءِ جنکے، پرمانی محمد رسول اللہ ءِ کرا دشمن ءِ جنک ءِ عزت اور فاطمہ ءِ عزت یک وڑایاں۔ انچو کہ ما فاطمہ رضی اللہ تعالی عنہا ننگے سر چارگ برداشت کت نہ کناں، ہمے وڑا من وتی دشمن جنکا ہم ننگا سر برداشت کت نہ کناں۔ اے چادرا برو نبوت ئیگا حاتم طائی جنک سربرا بدے۔ او مرچی سپاہ سالار، او اسلامی انتظامیہ، او منی جج فائز عیسیٰ، ما گوشتا تو بلوچی ئے، مئے اسلام آباد ءَ بلوچ وزیر، بلوچستان وزیر اعظم ہا، اے بانکیں گہار کایاں، تو آہانا استقبال کنے، آہانی دیما کائے، آہانی مطالبہ ءَ گوشدارے۔ تو وتی بزدلی ءِ انتہا کتا، آ گسیٹتگاں چو درندہ ءَ حملہ کتا، چو کچکا حملہ کتا۔ اے نہ انسانیت اے، نہ اسلام چیزا استاداں۔ مرچی تئی ظلما تمام بلوچ یک جاگہ کتگاں۔ یک دورے کئے، اگر تو ہوش نہ ہنزو، اگر تو وتی عقل بر سر اقتدار نیاؤ، تو منت کنے بلوچ اسلام آبادا بیا، بلوچ اسلام آبادا نیئے۔ مرچی وھد اتکا، زی اودا ہیرا منڈی ءِ چندے فحاشیں جنیں آدم، میرا جسم میری منجی، تو آہانا سیکورٹی گارڈ دیے اور بلوچستان ءِ غیرت مندیں مات و گہار آ پاد کئے کہ منی برات کجیں، منی برات کجیں، یک گونڈکیں جنکے درستا سوال آئے کہ منی برات کجیں، منی برات کجیں، تئی دپا جواب مان نے، تئی بزدلی ءِ انتہا ایں۔ اودا تو گاٹ دیے اور اشاں گران کنے، معلوم بی تو بلوچا راضی کنگ نہ لوٹے اور بلوچ راضی ہم گوں تو نہ بیتوں۔ تا آ وقتا کہ بلوچستان وتی سائل وسائل اور وتی نقصانانی تلافی ءَ چہ تو نگی۔ منی واجہ محترم، اللہ ءِ دربارا دعائیں، ما گوں شما ہمبراہ بوتگیں تو ہمبراہیں۔ ما شفانی نیما وتی رب ءِ دربارا دعا لوٹگائیں کہ اللہ اے مظلومیں قوما چہ ظالماں بہ بچاریں۔ اے اللہ اے مظلومیں قوم ءِ مدتا بکن۔ اے اللہ اے مظلوماں سرخرو بکن۔ اللہ ءِ دربارا دعائیں کہ اللہ تعالی مئے شمئے مدتا بکن۔ اقول قولی هذا۔